کو بالخصوص مڑے نوجوانوں سارے کو السلام علیکم. مڑے بزرگوں اور پراؤ میں تہ دل تو مشکور ہاں تساں سارے دا. اس وقت ہے 8:45 بجے دا ٹائم ہے اور اس سردی پہ کھلے آسمان تلا تسی اتنی بڑی تعداد میں جمع ہوئے ہو. میں تساں سارے دا تہ دل تو مشکور ہاں. استے نوجوانہ سن جس طرح بائک ریلی کڑی ان دا بھی مشکور ہاں اور خاص طور پر بزرگاں دا مشکور ہاں کہ اس سردی کے باوجود انہیں اتنا انتظار کیتا اور اتنی بڑی تعداد میں جمع ہوئے. اللہ تعالیٰ تستی اسلام میں اضافہ کرے. بڑے بزرگوں اور پراؤ چونکہ الیکشن ہے اور الیکشن ہستا بڑے بزرگوں اور پراؤ الیکشن ہے لیکن خدا گواہ ہے بڑے امیچور لوگوں نال استوا چڑھ گئے. صبح اٹھتے ہیں حساب کر دیں آج فلانا میئر شامل ہو گیا 4000 بد گئے. دوپہری کو آج فلانا شامل ہو گیا 4000 بد گئے. کسی غلط فہمی کا شکار ہو اور ووٹ انہاں لوگوں کو لین انہاں غریب لوگوں کو لین جڑے آج صرف الحمدللہ شہریار نہ لین انشاءاللہ تعالی انشاءاللہ. بڑے قابل قدر بزرگوں اور دوستو الیکشن کاغذہ ہوتا جمع منفی نال نہیں ہوندا. الیکشن فیلڈ وچ ہوندا ہے اور انشاءاللہ تعالی سارے آخو انشاءاللہ. میں کوش بھی جت سا میں اگرور بھی جت سا اور میں تنول بھی جت سا انشاءاللہ. اللہ تعالیٰ استی مدد کر سی. اس کی وجہ یہ ہے کہ جتنے کھلتے دیں یہ صرف مکو ہرانا واسطے کھلتے دیں, صرف مکو ٹارگٹ کر دیں. سارے دی گل سنو صبح کو شامی تک صرف اور صرف مکو ٹارگٹ کر دیں اور میں کھلتے دا تستی خدمت کرنے واسطے اور جتنا واسطے انشاءاللہ اللہ سنگو سرخرو کر سی انشاءاللہ. میں جس طرح واسطے پراواں سن مڑ کو پہلے گل کی تھی کہ پراؤ مڑ کو کوئی ٹھیکیدار نہیں, مڑ کو کوئی ووٹاں دی بوریاں والا نہیں. آج تناول دے اندر دربند دے اندر اگی دے اندر اور کوش دے اندر ہر عام آدمی شہریار ہے, ہر غریب آدمی شہریار ہے اور انشاءاللہ تعالیٰ اسی عام آدمی اور غریب دی طاقت نال اساں کو فتح حاصل ہوتی انشاءاللہ. میں ایک دو گلاں تے روشنی با کے نا کیونکہ میں پہلے آخے بڑے امیچور لوگوں نال استا واسطہ پہ گیا ہے. میں بڑا سلیقے نال اور سوچ سمجھ کے گل کردا. انہیں بڑا عرصہ تنقید کی تھی اور دربند میں بہت زیادہ کی تھی لیکن میں آج تک ان دی گلاں دا جواب نہیں دیتا. انہیں آیا لائق خان کے کیتا ہے دربند واسطے. بڑے بزرگوں اور پراؤ لائق خان کو صرف 2.5 سال ملے آسے تستی قومی اسمبلی دے 2.5 سال نہ اسا کو 5 سال ملن نہ 10 ملن نہ 15 ملن نہ 20 ملن نہ 5 ملن. اسا کو صرف تستی نمائندگی واسطے تناول دی یا دربند دی نمائندگی واسطے صرف 2.5 سال ملے آسے. آج دربند دے اندر سرکاری صرف 2 دفاتر فنکشنل ہیں, صرف 2 دفاتر اور الحمدللہ انہاں 2 دفاترہ دا سب تو زیادہ فائدہ تساں دربند والے کو ہے. ایک ہے نادرہ دا دفتر, دوسرا ہے بے نظیر انکم سپورٹ دا دفتر اور یہ 2 لائق خان سن تساں واسطے بڑھایا سے الحمدللہ. جدوں مارے والد کو تساں میں نے بڑھایا بعد میں تے یہ جڑے لوگ اقتدار گزارن بولیاں لگتی رہی ہیں, لگیاں یا نہیں لگیاں نوکریاں دیا بولیاں, آواز نہیں آتی, لگیاں یا نہیں لگیاں.
मड़े वालद सुन पहले महीने के अंदर मैंने बढ़ना को बाद 5 आर्डर दरबंद गरीब लड़कियां निकला लिया से और अल्हम्दुलिल्लाह अज उनके गालबन 13 या 14 साल हो गए और रोजगार कमा रहे हैं और अपने खानदान की कफालत कर रहे हैं। और वो 5 के 5 आर्डर किसी की सिफारिश था या जियां वोटां दी बोरियां दी वजह से कीते वो हकदारों को उनका हक दिलाया सा। अज अल्हम्दुलिल्लाह वो 5 के 5 बच्चे गरीब कारा दे बच्चे अपने घर और अपने खानदान की कफालत करते हैं। अल्हम्दुलिल्लाह एक काम किया सामने वालद सुन तो सनाल सिर्फ 2 सालों के इख्तिदार विच अज बड़े बड़े वोटां दे दावेदार ये एक बहुत बड़ा मजमा दरबंद के अंदर जमा होया है। मैं इस मजमे के तवसत नाल मैसेज देना बाकी सारे हल्के को भी कि दरबंद किसी दी जागीर नहीं और मैं इस गल को भी तस्लीम करदा कि दरबंद दे गरीब नाल हमेशा जुल्म होया है। हमेशा तुस्ते सिरां दे सौदे मनसिरे पे बैठ के होए। बड़े बुजुर्गों और बिलखसूस बड़े नौजवानों अज वक्त है उन्हें ठेकेदारा कोलों जान छुड़ाना दा। अज वक्त है अपने हकूक की आवाज उठाना दा। खुदा की कसम अज भी कई अजे ठेकेदार इन तुस्ते जिन्हें सुन मानसिरे जुल के तुस्ते सिरां दे वर्ज पैसे कह देन तुस्ते वोटां दे पैसे कह देन। सोचो और समझो दरबंद दे गरीबों दरबंद दे नौजवानों सोचो और समझो जिस सियासत में पैसा शामिल हो जुले उस सियासत नहीं रही उता फिर खिदमत नहीं होती उता ठेकेदारी शुरू हो जुलती है। अज दरबंद की तबाही और बेरोजगारी की जिम्मेदार यही ठेकेदार हैं जेड़े मानसिरे पे बैठ के तुस्ते सिरां दे सौदे कर देन। मैं 2018 की बड़ी तकरीर खोलो 2018 की मैं 2018 के इलेक्शन में आ गया था कि दरबंद का सब तो बड़ा मसला यह है कि दरबंद के फैसले दरबंद तो बाहर होने और जब तक उस वक्त तुसा बड़ी गल न सुनी उस वक्त भी तुसा जिसका इंतखाब किया 2018 में वो गलत आसा या सही आसा उसने दरबंद की खिदमत की है या नहीं की थी ये फैसला मैं तुसा तो छोड़ दा। और मैं आज भी आखता कि आज बुजुर्गों और भराओ अपनी जात का नहीं अपनी आने वाली नस्ल का सोचो अपने बच्चों का मुस्तकबल का सोचो। ये लोग जिहड़े तुस्ते सिरां दे सौदे कर देन ये सिर्फ तुस्ती नहीं तुस्ती औलाद दे भी दुश्मन हैं। जिहड़ा पैसे देंदा है वो भी दुश्मन है जिहड़ा तुस्ते सिरां दे पैसे कहंदा है वो भी दुश्मन है। आज तुसां कोल वक्त है कि इंदा राह रोको वोट की ताकत नाल एक शरीफ आदमी का इंतखाब करो एक तालीम याफ्ता जिम्मेदार आदमी का इंतखाब करो कि तुस्ती महरूमिया का भी अजाला होवे और नौजवानों को रोजगार मिले और तुस्ती पसमानदगी खत्म होवे। बड़े बुजुर्गों और भराओ 8 फरवरी का दिन सिर्फ एक आम दिन नहीं एक पर्ची नहीं है वोट। इस वोट नाल तुसा आने वाले 5 साल अपने मुस्तकबल के पाइंदार होवे जिहड़ा ईमानदार होवे और सब को बढ़ के जिहड़ा पढ़े लिखे दा होवे और एक शरीफ आदमी होवे। असी सारे जितने लोग इस पंडाल में मौजूद हैं जिहड़े स्टेज पर मौजूद हैं अल्हम्दुलिल्लाह असी शुरफा दी औलाद हां। इस वास्ते आस्था नुमाइंदा भी एक शरीफ आदमी होना चाहिए एक पढ़े लिखे आदमी होना चाहिए जिहड़ा कल हर फोरम तक तुस्ते हकूक का तहफ़्फ़ुज़ करे और तुस्ती बेहतरीन दयानतदारी और ईमानदारी नाल तुस्ती नुमाइंदगी करे। बड़े बुजुर्गों और भराओ आज दुनिया कुथा पहुंच गई है 2024 है। मड़े दरबंद अस्पताल में डॉक्टर नहीं मड़े योगी दी अस्पताल में डॉक्टर नहीं मड़े कोच के अस्पताल में डॉक्टर नहीं मड़ा तुसा लोगों नाल वादा है अल्लाह हाजिर है अल्लाह नाजिर है। मैं की जगह जगह आखता कि नुमाइंदा तालीम याफ्ता होना चाहिए कसम खुदा दी मैं किसी जात तक गल न करता। ये वक्त की जरूरत है जदों नुमाइंदा पढ़े लिखे दा सी
اس کو اپنے ذمہ داری دا احساس ہو سی, اس کو اپنے اختیارات دا پتہ ہو سی. انشاءاللہ میں خدا کو گواہ بڑھا کے آختا کہ 6 مہینے دے اندر تستے اسپتال کو فنکشنل کر سا. اس میں ڈاکٹر بھی ہو سی, لیڈی ڈاکٹر بھی ہو سی, گائناکالوجسٹ بھی ہو سی, میڈیکل ٹیکنیشین ہو سی, لیبارٹری ہو سی, آپریشن تھیٹر فنکشنل ہو سی. خدا کی قسم تساں کو علاج واسطے مانسر اور ابتباد نہ جلنا پیسی, تستی دہلیز تے تستا علاج ہو سی انشاءاللہ. آج بڑے بزرگوں اور پراؤ نہ صرف دربندہ بلکہ استے پورے حلقہ انتخاب دا سب تو زیادہ استا نوجوان متاثر ہے. اور یاد رکھیو اگر یہ ٹھیکیداراں کو جان نہ چھوڑا سو تے صرف میرا ٹھیکیداراں دے بچے پارتھی ہو سن. خدا کی قسم غریب دی پرواہ کرنے والا کوئی بھی نہیں. آج اگر تسی اپنے حقوق دی جنگ نہ لڑسو تے کوئی آجا نمائندہ نہیں جڑا تسا واسطے آواز اٹھا کے. اور یہ فیصلہ تسا دا منحصر ہے کہ تسی اپنا بچے دا روزگار سوچتے ہو یا اس ٹھیکیدار دے بچے دے روزگار واسطے سوچتے ہو. بڑا تسا نال وعدہ ہے. میں کلاس 4 دیا نوکریاں دینا واسطے نہ آیا بڑے بزرگوں اور پراؤ. اسی انشاءاللہ دربند دے اندر ٹیکنیکل کالج بڑھا سا تاکہ دربند او تناول دے نوجوان اتو ہنرمند ہوئیں اور آپ واسطے خود روزگار تلاش کر کے اپنے خاندان اور اپنے کارا دی کفالت کریں انشاءاللہ تعالی. میں پھر ایک گل دہرانا کہ تعلیم یافتہ نمائندہ اگر تستا نمائندہ تعلیم یافتہ اسی مڑے تناول دے نوجوانوں تے حکومت خیبر پختونخوا ہر ماہ ہزاروں نوکریاں ایڈورٹائز کر دی ہے. اگر تستا ساتھ ہویا انشاءاللہ تعالی میں اپنے تعلقات نال اپنے والد دے تعلقات نال اپنی قابلیت نال زیادہ تو زیادہ روزگار تستے اپنے نوجوانوں واسطے آنسا اور اس طریقے نال انشاءاللہ تعالی اسی نوجوانوں دی بے روزگاری ختم کر سا انشاءاللہ تعالی. آج وہ دور گزر گیا کہ کوئی انگوٹھا چھاپ 5ویں فیل دوسری فیل تستی نمائندگی کرے. کل اسمبلی دی فورم تھا, انگلش بولنی ہے انگلش پڑھنی ہے, اردو بولنی ہے اردو پڑھنی ہے. اس واسطے ضروری ہے کل وزراء کو قائل کرنا ہے, افسران کو قائل کرنا ہے, وزراء اعلیٰ کو قائل کرنا ہے. اتنا آسان کام نہیں انہوں کو پیسے آننا, فنڈ آننا, ترقیاتی پروجیکٹس آننا. 2018 تو 23 تک دا اپنا حلقہ دے ہو اور میں فخر نہ لاختا ترغر جل کے دے ہو. الحمدللہ لائق خان سوڑ اپوزیشن میں رہنا دے باوجود 32 ارب روپے دے کم مکمل کرا لیں. خیبر پختونخوا دی تاریخ دا سب تو بڑا منصوبہ دریائے سندھ تا پل جس کی لاگت 10 ارب روپے اس کی تعمیر شروع ہے. اور تیسرا اور سب تو بڑا کم 400 کو زائد نوجوانوں کو الحمدللہ عزت اور احترام نال روزگار تلائے. اور ایک کم ہوندے جدو اس نے نمائندے بے احساس ہو سی, اس میں شعور ہو سی. اس واسطے بڑے بزرگوں اور پراؤ اپنی آنے والی نسل دا وقت ضائع نہ کرو. خدا نہ خواستہ اسا کولو اے 5 سالہ بھی اگر ضائع ہو گیا تو ساری زندگی اسی افسوس کر دے رہے سا. جڑے بڑے بزرگ پرا اتھا موجود ہیں میں انہوں کو بھی آختا یا جڑے سوشل میڈیا نالا سا کو سن دیں کہ تسی ووٹ قابلیت اہلیت اور کردار کو دیو اور شروعات مڑ تو کرو. اگی جلو مڑا پوچھو یہ کون ہے, اس تا والد کون ہے, اس تا چاچا مرحوم کون آسا, اس تا دادا کون آسا, اس کی تعلیم کتنی ہے, معاشرے میں اس تا کردار کہہ جائے. مڑا بھی پوچھو اور باقیوں دا بھی پوچھو. اور ایک جڑا منصرے ہوا ہے اس تا خاص طور تا پوچھو. اس تا تے ضرور پوچھو کیونکہ ووٹ کردار دے. ووٹ دو کردار کو, ووٹ دو کردار کو, نہیں ووٹ دو کردار کو, ووٹ دو کردار کو, ووٹ دو کردار کو. ووٹ کردار دے, ووٹ اہلیت دے, ووٹ قابلیت دے. اگر قومیت رشتہ داری اور جنمیہ میں پیسو تے اپنی آنے والی نسل دے جرمدار ہو سو. اپنا نہیں سوچنا اور اپنا آنے والی نسل دا سوچنے.
اور آنے والی نسل واسطے انشاءاللہ تعالی اسی سب تو زیادہ کم ان دی توجہ تعلیم دا دیساں اسی چونکہ کم دن رہ گئے الیکشن بچ اس واسطے میں تو سارے کا گزارش کرساں کہ انتخاب کرنا ہے اپنے بچیاں دے مستقبل واسطے اپنے بچیاں دے بہتر مستقبل واسطے اپنے علاقے دے خوبصورت مستقبل واسطے دربند ایک بنیادی مسئلہ ہے کہ دربند دے اور تناول دے بچیاں بچ بے انتہا ٹیلنٹ ہے لیکن اج تک کسی نمائندے سن دربند دے بچیاں دی گراؤنڈ تر توجہ نہیں دیتی مڑا تو سنال وعد ہے میں کی ہر جگہ آختا کہ قابلیت کو اہلیت کو پڑھے لکھے دے نمائندے کو ووٹ دے جدو پڑھے لکھے دو سی اس کو اپنا دائرہ اختیار پتہ ہو سی انشاءاللہ تعالی میں ایک سال دے اندر تساں کو دربند بیچ انٹرنیشنل سٹینڈرڈ دا سٹیڈیم بڑھا کے دیسا کہ اس تے بچے کھیل کود کرتے انشاءاللہ تعالی بڑے قابل قدر بزرگوں اور پراؤ میں آج ایک ذمہ داری چونکہ تسا سارے نال مڑا عزت دا پیار دا احترام دا رشتہ ہے اعتماد دا رشتہ ہے اس واسطے میں آج تسا نال صرف ووٹ دی نہیں آج تسی عہد کرسو من نال کہ صرف ووٹ نہیں اپنے اس پراؤ اپنے اس برخوردار دی جگہ جگہ سپورٹ بھی کرسو انشاءاللہ تعالی آج جا کے سارے برا آج جا کے من نال عہد کرو کہ چارپائی کو کامیاب کرل سو انشاءاللہ میں تہ دل تو اپنے تمام نوجوانوں دا جنہیں پروگرام آرگنائز کیتا ان دا شکریہ ادا کردا معززین علاقہ دا شکریہ ادا کردا جڑے پرا سنال آئے ان دا شکریہ ادا کردا اور آخری ایک گل کرسا اور تساں کو اجازت کرسا کہ مڑے دلہ دے بڑی ضروری گل ہے ذرا غور نال سن سو مڑے دلہ دے اور مڑے کارا دے دروازے تساں واسطے 24 گھنٹے کھلن مڑ کو لانا واسطے کسا دی پرچی دی کسا دی چٹ دی یا کسا کو نہ لڑنا دی ضرورت نہیں تسی جڑی گل کرسو مڑ نال ڈائریکٹ کرسو اور مڑی جڑی گل ہو سی وہ تس نال ڈائریکٹ ہو سی تسی مڑ کو لاؤ میں تسی عزت کرسا تسی خدمت کرسا تسی مو کو بلاؤ میں پھر بھی ڈائریکٹ تسا کو لاسا تسی خدمت کرسا اللہ تعالیٰ تسی عزتاں وچ اضافہ کرے اللہ تعالیٰ سے سارے دا حامی و ناصر ہوئے وما علینا الا البلاغ